عليه وسلم صلى الله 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 على سيدنا محمد وعلى آله وصحبه وأهل بيته وعلى أولياء أمته وأولياء أمته وأولياء أمته وغوث العظم مجبندري وغوث العظم مجبندري وغوث العظم مجبندري حق بندري مجبندري غوث العظم اسم اعظم نور الله نور صلى الله نور تجلى غوث العظم اسم اعظم صلى الله عليه وسلم نعرہ تکبیر اللہ اکبر نعرہ مشکل کشا رمضان علیہ وسلم نعرہ غوثیہ مولا علی شیر خدا حضرت غوث اعظم نور عالم شاہ صدیق حضرت مولانا سید ناظم الدین بابا قبلہ کعبہ الحسانی والحسینی المجبندری قبلہ کعبہ پاک پنجاتن مرحبا عاشقان مریدان صلی اللہ علیہ وسلم صلى الله عليه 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 وسلم صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وأهل بيته وأولياء أمته غوث الأعظم مجبندري حق بندري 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 مجبندري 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 الحسانی والحسینی نور اللہ نور صلی اللہ نور تجلی غوث العظم نور الہی سلطان العارفین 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 حضرت مولانا آل سید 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 شمس الہدا مجبندری قبلہ کعبہ مرحبا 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 صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم شمس الہدا مجبندری بغلن قبلہ اگنیت مرحبا صلی اللہ علیہ وسلم صلى الله عليه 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 وسلم حضرت غوث العظم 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 السيد خير البشر بابدان قبلہ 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 خير البشر
বাবাজান কিবলা খায়রুল বাশর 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 বাবাজান কিবলা আল হাসানি ওয়াল হুসাইনি আল মাইজবান্নারি কিবলা কাবা কি ওয়াস্তে দা রহমত সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম।